ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 10-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. شۇنداققۇ، ۋەتەنداش؟ سىلەرگە ۋەزىيەتتىن ئېيتساق، مۇنداق بىر ئىككى جۈملىگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. قاراڭ، ھە. جاڭ يۈشيا پۈتۈن ۋەزىيەتنى كونترول قىلدى. جاڭ يۈشيا پۈتۈن ۋەزىيەتنى كونترول قىلدى. ئاخبارات نۇقتىلىرى لى مۇياڭ سىلەرگە تونۇش، 10-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. جاڭ يۈشيا جۇڭگو ھەربىي ئىشلار كومىتېتى، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. نەچچە كۈنلەردىن بېرى سىلەرگە سۆزلەۋاتقان سۆزلىرىمىزدىكى جاڭ يۈشيا. ھازىر يەنە ئۇ يەردە، بۇ يەردىن كېلىۋاتقان خەۋەرلەر، تۈنۈگۈن بىز دېدۇق، رەئىس شى جىنپىڭ جۇڭگونىڭ فۇجيەنگە كەتتى. يەنى روسىيەدىن مېھمان كېلىپ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاندرېي بېلوسوف كېلىپ، بېيجىڭگە چۈشكەندە رەئىس شى جىنپىڭ فۇجيەنگە كەتتى. بۇنىڭ سەۋەبى نېمە دېدۇق؟ ھازىر كېلىۋاتقان خەۋەرلەردە فۇجيەندە ھەربىي ئىشلارنى كۆزدىن كەچۈرۈپتۇ. ھېسابتا ھەربىي ئورۇنلاشتۇرۇشلارنى كۆزدىن كەچۈرگەن بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. بۇنى بىر نېمە دېگىلى بولمايدۇ. بىراق، ھازىر كېلىۋاتقان تەشۋىقات تەرغىباتتا جاڭ يۈشيا پۈتۈن ۋەزىيەتنى ئىگىلىدى. مانا كۆردىڭىز. جاڭ يۈشيا ھەربىي ھوقۇقنىڭ ھەممىسىنى تارتىۋالدى. رەئىس شى جىنپىڭنى بۇ ياققا چىقىرىپ قويدى مۇشۇ خەۋەرلەر. بۇ خەۋەرلەرنى، ۋەتەنداش، گەپنىڭ ئوچۇقىنى ئېيتسىڭىز، ئىشىنەمدۇ، ئىشەنمەمدۇ دېگەن قائىدىگە كەلگەندە، قاراڭ. ئىشىنىش دېگەن سۆزنىڭ ئۆزى نېمە؟ مەسىلەن، يۈرۈشلىشىۋاتقان، مېڭىۋاتقان، جەريانلىشىۋاتقان، كېلىۋاتقان، كېتىۋاتقان ھادىسىلەردىن قايسىغا ئىشىنىسىز، قايسىغا ئىشەنمەيسىز، بۇ تامام ئۆزىڭىزنىڭ ئىختىيارىدىكى ئىش، ۋەتەنداش. ئەگەر سىز مۇتلەق ئىشىنىش ئۈچۈن چوقۇم مۇتلەق ئۆزگەرمەيدىغان بىر ئوبيېكت بولۇشى كېرەك، ۋەتەنداش. لېكىن جاھاندىكى ئىشلارنىڭ ھەممىسى ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەنداش. جاھاندىكى شەيئى ۋە ھادىسىلەرنىڭ ھەممىسى ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن مانىڭغا ئىشەنسىڭىز، ئەتە ئۇ ئىنكار، مانىڭغا ئىشىنىشكە ياكى كېلىدىغان ھادىسىلەرگە ئىشىنىشكە توغرا كېلىدۇ. ئۇنىمۇ ۋاقتى كەلگەندە ئىنكار، ئاندىن يەنە بىر ھادىسىلەرگە ئىشىنىش توغرا. شۇڭا جاھاننىڭ شەيئى ھادىسىلىرىنىڭ، شەكىللىرىنىڭ ۋە ماھىيىتىنىڭ مۇشۇنداق ئۆزگىرىپ تۇرۇشىدىن ئېيتقاندا، سىز ئىشىنىدىغان، مانىڭ ئىشىنىمەن دەپ قول قويالايدىغان، ئىشىنىمەن دەپ قەتئىي ئىرادە باغلايدىغان ھېچنېمە يوق دۇنيادا. بۈگۈن جاڭ يۈشيا ۋەزىيەتنى كونترول قىلدى دېسە، ئىشىنەمدۇق مۇشۇنىڭغا؟ سىزگە خەۋەر قىلىپ يەتكۈزىمىز. ۋەقە ياكى ھازىرقى ئاخبارات مۇشۇ ئىكەن دەپ يەتكۈزىمىز. سىز شۇنىڭدىن خەۋەر تاپىسىز، خالاس، ۋەتەنداش. نۆۋەتتىكى دۇنياۋى ۋەزىيەتنى ئېيتقاندا، خىتاينى بۇ دەرىجىدە پارچىلىنىپ كەتتى دېيىشكە ئىشەنگىلى بولمايدۇ، چۈنكى خىتاينىڭ مىللەتچىلىكى بۇنىڭ ھەرگىز يول قويمايدۇ. ئۆزگىرىشى مۇمكىن. ئۇ ئۆزگىرىش نېمە دېسىڭىز، خىتاينىڭ مىللەتچىلىكىمۇ قېتىپ قالغان ئەمەس. چۈنكى بىر خىتاي مىللەتچى بولسا، ئىككىنچى خىتاينىڭ ئۇنداق بولۇشى ناتايىن. ئەگەر ھەممە خىتاينى مىللەتچى دەپ قارايدىغان بولسىڭىز، ۋەزىيەت ۋە رېئاللىق يېتىپ كەلگەن ۋاقىتتا ئۇنىڭ شۇنىڭغا بەرداشلىق بېرەلىشى ياكى مىللەتچىلىك مەيدانىدا ئاداققىچە تۇرالىشى، بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. ئىشتىگە شۇنداق بولىدۇ. ئەمدى ئىككىنچى خەۋەرگە قاراپ بېقىڭ. ئىككىنچى خەۋەر مۇنداق. ھازىر 19 دۆلەت ئارمىيىسى كورېيەگە كىرىپ، ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى 5000 دانە بۇرغىلاپ پارتلاش بومبىسى ئىئانە قىلدى. ئۈمىد ساداسى، 10-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ، ياقى كورېيەگە 5000 دانە بۇرغىلاپ پارتلاش بومبىسى بەردى ئامېرىكا قوشما شتاتلىرى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ۋەزىيەت قولدىن كەتتى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىش خەۋىرىدە شى جىنپىڭنىڭ ئىسمى يوق. ئانا باشلارنى دېدۇق، ئەمدى مەيە كەلگەن نېمە دەيسىز بۇنىڭغا؟ دېمەك، شى جىنپىڭنىڭ ئىسمى يوق. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىشىدا شى جىنپىڭنىڭ ئىسمى يوق. مۇشۇ ۋەقەنىڭ شۇ ۋاقىتتا، شۇ دەقىقىدە يۈز بەرگەنلىكىگە ئىشىنىسىز، چۈنكى ئىسمى يوق. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا ئۇلاپ ئاڭلىتىشىدا رەئىس شى جىنپىڭنىڭ ئىسمى يوق. ۋەقە شۇ يەردە سادىر بولدى. ئەمدى بۇنىڭغا سوئال قويسىز، نېمە سوئال قويسىز، نېمە ئۈچۈن؟ ۋەتەنداش. ئىسمى يوق. ۋەزىر لى چاڭ، جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ بەك ئالدىراش بولۇپ كەتتى. ئارىلىقتا بىز نېمە دېگەنتۇق؟ دۆلەتنىڭ رەئىسلىكى خەنجىڭنى كۆرسىتىشى مۇمكىن، دائىمىي كومىتېتنىڭ ئەزاسى دېدۇق، ئۇ بولماي دېدۇق، خۇا چۈنيۈن دېدۇق، ئۇ بولماي دېدۇق. ھازىر ئەمدى ئارىلىقتا تۈنۈگۈن دېدۇق، لى چاڭنى دۆلەت رەئىسى قىلىپ بەلگىلىشى مۇمكىن دېدۇق. ھازىر بىرىنچى ئورۇنغا لى چاڭنى چىقىرىش مۇمكىن دېدۇق. ھازىر مەيەردە خەۋەردە لى چاڭ ۋەزىر، جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭنىڭ ھەرىكىتى بەك جىددىيلىشىپ كەتتى، ئالدىراش بولۇپ كەتتى دەيدۇ. شى جىنپىڭنىڭ ھەربىي ئىشلار ھوقۇقى تۈگەشتى، ھۆكۈم دەيدۇ. خوش، فۇجيەندە ھەربىي ئىشلارنى نازارەت قىلىۋاتىدۇ، ھەربىي ئىشلارنى تەكشۈرۈۋاتىدۇ. فۇجيەندىكى ئورۇنلاشتۇرۇشنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ دەيلى. ئىككىنچى بىر خەۋەردە مەيەردە تۈگەشتى دەيدۇ. ئېنىقكى، ھەربىي ئىشلار كومىتېتىدا پەقەت جاڭ يۈشيا ئېشىپ قالدى. ھەربىي ئىشلار كومىتېتىدا پەقەت جاڭ يۈشيا ئېشىپ قالدى. جاڭ يۈشيا رىياسەتچىلىك قىلىدۇ. جاڭ يۈشيا كۈندىلىك ھەرىكەتلەرگە مەسئۇل. 180 گرادۇسلۇق ئۆزگىرىش بىلەن ئارمىيەگە كۆرسەتمە بەردى. نېمە دەيمىز بۇنى؟ ھۆكۈم قىپتۇ، ۋەتەنداش. دېمەك، جاڭ يۈشيا ھەربىي ئىشلار كومىتېتىدا ھوقۇقنى قولغا ئالدى. ھازىر 180 گرادۇسلۇق ئۆزگىرىش بىلەن ئارمىيەگە، پۈتۈن ئارمىيەگە كۆرسەتمە بەردى دەيدۇ. ئۇلاپ ئاڭلىتىش پروگراممىسىنىڭ تەپسىلىي ئورۇنلاشتۇرۇشى يەنىلا چاندۇرۇپ قويدى. شۇنچە تەپسىلىي ئورۇنلاشتۇرۇپ تۇرۇپ، بۇ خەۋەرلەرنى ئاشۇ خەۋەردە بېرىۋاتقاندا ئارىلىقتا مۇشۇ يول بىلەن چاندۇرۇپ قويدى. ئىسمىنى ئالمىغانلىق بىلەن چاندۇرۇپ قويدى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىش خەۋىرى، ۋەتەندىشىم. مۇھىم بىر يىغىنغا رەئىس شى جىنپىڭ، جۇڭگونىڭ رەئىسى ياكى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى دەپ ئاتىلىۋاتقان رەئىس شى جىنپىڭ قاتناشمىدى. ئۇ نېمە ئىكەن دېسىڭىز، مەملىكەتلىك ھەربىي ئىشلار نەزەرىيەسى مۇھاكىمە يىغىنى. مەملىكەتلىك ھەربىي ئىشلار نەزەرىيەسى مۇھاكىمە يىغىنى. ئەلۋەتتە، بۇنىڭغا رەئىس شى جىنپىڭ قاتنىشىشى كېرەك-دە، ۋەتەنداش. تۈنۈگۈن ئېچىلغان يىغىن، يىغىن قاتناشمىدى دېگەن گەپ مانا مۇشۇنداق گەپكەن، ۋەتەنداش. سەيچى دېدى بۇ خەۋەردىمۇ، سەيچى دېگەن ئىشخانا مۇدىرى، بۇمۇ پۇجيەنگە رەئىس شى جىنپىڭ ھەمراھ بولۇپ يېتىپ بارالمىدى، بارمىدى. تەيۋەنگە قاراتقان سىياسەتتىمۇ ئۆزگىرىش بولامدۇ؟ مانا ۋۇتاندەك گەپ بۇ يەردە. مەسىلەن، ھەربىي ئىشلار كومىتېتى ھوقۇقنى ئالدى، ئەمدى جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتىدە ئۆزگىرىش بولامدۇ دەيدۇ. ئەگەر بۈگۈن جۇڭگودا سىياسىي ھاكىمىيەت ھەربىي ھاكىمىيەتنىڭ قولىدا، ھەربىي باشقۇرۇشنىڭ قولىدا، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر جۇڭگو كومپارتىيىسىنىڭ تەيۋەن سىياسىتىدە ئۆزگىرىش بولامدۇ دەيدۇ. مانا بۇ نۇقتىلىق سوئال، ئەڭ ئاخىرقى نۇقتىلىق سوئال. بۇنىڭ ئۆزى نېمە دەپتۇ، كىم يېزىپتۇ دېسىڭىز، ۋەتەنداش، ۋەييۇ پەيئەن تور بېتى. پەيئەن تور بېتى، يېڭى تور بېتىدەك قىلدى، 10-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. ئاندىن يەنە بىر خەۋەر، ئېكراندا ھەربىي مانېۋىر، ھەربىي ئۆزگىرىش، ئۈندەش. ئەسلى ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭ مەجبۇرلاپ تەيۋەنگە، ۋاي، كەچۈرۈڭلار. شى جىنپىڭنى مەجبۇرلاپ فۇجيەنگە كەتكۈزۈۋېتىلدى. ياكى شى جىنپىڭ مەجبۇرلاندى، فۇجيەنگە كەتتى. جاڭ يۈشيا مانېۋىردىن پايدىلىنىپ، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېغا ئەھۋالنى مەلۇم قىلدى. كۆردىڭىزمۇ؟ ھازىر نېمە دېدۇق؟ تەيۋەن سىياسىتى ئۆزگىرەمدۇ جۇڭگونىڭ دېدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ يەردە ھازىر ئەھۋالدىن خەۋەردار بولۇپ تۇرۇش ئۈچۈن دېگەندەك، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى نېمە، جاڭ يۈشيا مانېۋىر ياكى جۇڭگو ئارمىيەسى تەيۋەن بوغۇزى ھەربىي مانېۋىر قىلىۋاتقان پەيتتىن پايدىلىنىپ، تەيۋەن پىرېزىدېنتى لەي چىڭدېغا ئەھۋالنى دوكلات قىلدى، مەلۇم قىلدى دەيدۇ. شى جىنپىڭ ھەربىي تەرەپنىڭ ئىنتايىن مۇھىم يىغىنىغا قاتناشتۇرۇلمىدى، يۇقىرىدا ئېيتتۇق. جاڭ گۇرۇپپىسى، يەنى جاڭ يۈشيا گۇرۇپپىسى سىياسىي سەھنىگە چىقتى. دېمەك، نېمە دېدۇق؟ ھوقۇقنى تارتىۋالدى، ھەربىي ھوقۇقنى تارتىۋالدى. ھازىر جاڭ يۈشيا ئەمدى مەملىكەتتە، يا جۇڭگو مەملىكىتىدە سىياسىي سەھنىگە چىقتى. ئەمما بۇمۇ ھۆكۈم شەكىللىك خەۋەر دەيلى، سىياسىي سەھنىگە چىقتى. بۇ خەۋەرنى خەۋەر قىلغىنى بېيجىڭ كونا چايخانىسى، 10-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. راستتىنلا ئۇرۇش بولامدۇ؟ بۇ ھەرىكەت ئادەم چۆچۈگۈدەك ھەرىكەت بولدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 17-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەردە مۇنداق باشلاندى: تەيۋەن ۋەزىيىتى جىددىيلىشىپ 15-كۈنى، ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى جۇڭگودا ئۇنىۋېرسال مەتبۇئاتلار سەھنىسىدە، بۇنىڭغا دىققەت قىلىڭ ھە ۋەتەنداش، دېڭىز بويىدىكى رايونلار، مەسىلەن، گۇاڭدۇڭ ئۆلكىسىدىن 1500 يۈرۈشلۈك شىركەت ۋە كارخانا سىچۈەن ئۆلكىسىگە يۆتكەپ كېلىنىدىغان بولدى. بۇ نېمە گەپ، ۋەتەنداش؟ باشتالا خەۋەرلەرنى، ۋەزىنلەرنى چىرايلىق سۆزلەپ كەلدۇق، مەسىلەن، ھازىر جاڭ يۈشيا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې خەۋەر مەلۇم قىلدى دېدۇق، بۇنى قويۇپ تۇرايلى. ئەمدى مۇ يەردە نېمە دەيدۇ؟ 1500 گۇاڭدۇڭ ئۆلكىسىدىكى شىركەت ۋە كارخانىلار سىچۈەن ئۆلكىسىگە كۆچۈپ كېلىدىغان بولدى. پۇقرالار تور بېتىگە ماقالە يازغان مۇشىن، مۇشۇ خەۋەرنىڭ ئاپتورى مۇشىن مۇنداق كۆرسەتتى: يېقىندا بىر خەۋەر تېز تارقىلىشقا باشلىدى، دىققەت قوزغىدى. 1500 شىركەت كارخانا گۇاڭدۇڭ ئۆلكىسىدىن سىچۈەن ئۆلكىسىگە كۆچۈپ كېلىدىغان بولدى. بۇ نېمە ئىش، ۋەتەنداش؟ گۇاڭجۇ، گۇاڭدۇڭ، گۇاڭجۇ شەھىرى، گۇاڭدۇڭ، شۇ ئۆلكىدىن مۇشۇ شىركەتلەر كۆچۈپ سىچۈەنگە، يەنى غەرب تەرىپىگە، جۇڭگونىڭ غەرب تەرىپىگە، غەربىي جەنۇب تەرىپىگە كۆچۈپ كەلدى دەيدۇ. كۆچۈپ كېلىدىغان بولدى دەيدۇ. بۇ ھەرىكەت جىددىي ئىنكاس قوزغىدى. بۇ خەۋەرنى خەۋەر قىلغۇچى نېمە ئىكەن دېسىڭىز، يېڭى بىر ئاگېنتلىق چىقىپتۇ، چۈشەنمەي قالدىم. سەيليەن ئاگېنتلىقى. بۇ نېمە گەپ، ۋەتەنداش؟ سەيليەن ئاگېنتلىقى دەيدىغان ئاگېنتلىق بار. 9-ئاينىڭ 25-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتكەن: دۆلەت شىركەتلىرىنى شەرقىي رايونلاردىن غەرب قىسىمغا ياكى غەربىي رايونلارغا يۆتكەيدۇ. مەسىلەن، سىچۈەن غەربىي جەنۇب رايونى جۇڭگونىڭ. يۆتكەيدۇ. يۇقىرى قاتلامدا تەستىقلانغان پىلاندا سىچۈەن ئىستراتېگىيەلىك ئورۇنغا يۆتكىلىدۇ. دېمەك، سىچۈەننىڭ ئىستراتېگىيەلىك ئورۇن دېگىنىڭىز نېمە دېگىنىڭىز؟ تاغلىق رايون، چوڭ تاغمۇ يوق ۋە تۈزۈك دېگۈدەك، بىراق بىر تاغلىق رايون. ئاندىن سىچۈەننىڭ ئوڭ تەرىپىدە، ئەلۋەتتە، تىبەت دېگەن بۇ ئاپتونوم رايون بار، ۋەتەنداش. سىچۈەننىڭ ئۇ تەرىپىدە چىڭخەي، پىڭخەي دېگەن ئۆلكىلەر، گەرچە ئۆلكە ئاتلاپ بولسىمۇ شۇنداق جايلاشقان مۇنداق بىر تاغلىق رايون. ئەينى چاغدا گومىنداڭ پارتىيەسى خىتاينىڭ سىچۈەننى پايتەخت قىلغان ئىدى، ۋەتەنداش. 40-يىللاردا، 20-ئەسىرنىڭ. ئىشلار مۇشۇ. ئەمدى سوئال قويۇڭ، نېمىشقا گۇاڭدۇڭ ئۆلكىسىدىكى 1500 شىركەت، بۇ پەن تېخنىكا شىركىتى، ئېلېكتىرىك شىركىتى، ئېلېكتىرىك سايمانلار شىركىتى، تېخنىكا شىركىتى، يېڭى تېخنىكا شىركىتى، ئاندا خۇاۋېي شىركىتى دېگەن ھېلىقى كامېرا ئىشلەيدىغان شىركەتلەرمۇ بولغان، ئاشۇلارمۇ ھەممىسى قوشۇلۇپ ھازىر سىچۈەن ئۆلكىسىگە يۆتكەلدى دەيدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر، مۇشۇ خەۋەرلەرگە قوشۇلۇپ كېلىدىغان، سىز چوڭقۇر ئويلايدىغان، تەتقىق قىلىدىغان بىر خەۋەر مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ شى جىنپىڭغا سوۋغا تەقدىم قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو شەرقىي ھەربىي رايونى 14-كۈنى سەھەردە ئۇرۇش رايون قۇرۇقلۇق، دېڭىز، ھاۋا راكېتا قىسىملىرىنى تەشكىللەپ، تەيۋەن بوغۇزى، يەنى شىمالىي تەيۋەن ھەمدە جەنۇب تەرىپى ھەمدە جەنۇبىي شەرقىي تەرەپلىرىدە تەيۋەننىڭ بىرلەشمە خەنجەر 2024 B بەلگىلىك ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى ۋە تەيۋەن ۋەزىيىتىگە ئېغىر تەھدىت سالدى. ئېلان قىلدى، شۇ ھامان جۇڭگو تەرەپ ئېلان قىلدى، شۇ ھامان تەيۋەن ۋەزىيىتىگە جىددىي تەھدىت سالدى. ئەمما ئەلۋەتتە تەھدىت بولىدۇ. سەن تەيۋەننىڭ بېقىنىدا ھەربىي مانېۋىر قىلساڭ، ھەقىقەتەن تەھدىت بولىدۇ. لېكىن ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ سايلام ھارپىسىدا تەيۋەنگە ئەسكەر ئەۋەتىپ قوللاشقا ۋەدە بېرىشنى رەت قىلدى. ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ۋە جو بايدېن ھۆكۈمىتى تەيۋەننى قوللاپ كەلدى، ھەربىي قورال-ياراغ ۋە دوللارنى بېرىپ تۇردى. يېقىندا سىزگە خەۋەر قىلدۇق، ھەتتا تاماسما، خاماسما؟ خاماس ئەمەس. تاماسما؟ يەنى بەلگىلىكما، قانداق بىر تانكا ھەم تەيۋەنگە ياردەم قىلىندى، ۋەتەنداش. تاڭ كەم تەيۋەنگە ياردەم قىلدى دونالد ترامپ سايلام ھارپىسىدا. ئەمدى تەيۋەنگە ئەسكەر ئەۋەتىپ قوللاشقا ۋەدە بېرىشنى رەت قىلدى. بۇ ئەمدى قانداق بولۇپ كەتتى، ۋەتەنداش، مەسىلە؟ پىرېزىدېنت جو بايدېن بۇ ئىشنى قىلدى. ئەمدى ئەگەر مەن ئاقسارايغا كىرسەم، دەپتۇ دونالد ترامپ، تەيۋەنگە ئەسكەر ئەۋەتىپ قوللايمەن دېگەن ۋەدىنى بەرمەيمەن دېگەن گەپ، رەت قىلدى دېگەن گەپ، ۋەدىنى بەرمەيمەن دېدى. پەقەت مۇنداق دېدى پىرېزىدېنت ترامپ، پىرېزىدېنت نامزاتى ترامپ مۇنداق دېدى: ئەگەر مەن پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسام، ھەرگىز مۇنداق ئىش يۈز بەرمەيدۇ. كۆردىڭىزمۇ؟ دونالد ترامپ دەيدۇ، ئەگەر مەن پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسام، تەيۋەنگە ئەسكەر ئەۋەتىپ قوللاش دەيدىغان ئىش ھەرگىز يۈز بەرمەيدۇ. دىققەت، ھە، ۋەتەنداش! چۈنكى مېنىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن مۇناسىۋىتىم بەك ياخشى. نېمە دېدۇق؟ مانا ھازىر ناھايىتى زور نېمە، سوۋغا سالام تەقدىم قىلدى دونالد ترامپ، پىرېزىدېنت نامزاتى شى جىنپىڭغا ئىنتايىن زور سوۋغا سالام تەقدىم قىلدى دېدۇق. ھازىر بۇ يەردە چىقتى، سوۋغا سالام نېمە بولدى؟ دونالد ترامپ شۇنداق دېدىكى، مېنىڭ شى جىنپىڭ بىلەن بولغان مۇناسىۋىتىم ئىنتايىن ياخشى. تاشقىرى دۇنيا مۇنداق ھېسابلىدى: بۇ پۈتۈنلەي تەيۋەننى بېيجىڭغا سېتىۋېتىشتىن ئىبارەت مۇلايىم گەپ. تاشقىرى دۇنيا بۇ سۆزگە قانداق باھا بەردى؟ بۇ پۈتۈنلەي تەيۋەننى بېيجىڭغا سېتىۋېتىشتىن ئىبارەت مۇلايىم گەپ. بۇ پۈتۈنلەي تەيۋەننى بېيجىڭگە سېتىۋېتىشتىن ئىبارەت مۇلايىم گەپ. دونالد ترامپ پىرېزىدېنت بولغان مەزگىلدە بىر ئۈستەلنىڭ ئۈستەل يۈزى بىلەن بىر قەلەمنىڭ ئۇچىنى سېلىشتۇرۇپ، جۇڭگو بىلەن تەيۋەننىڭ سالمىقىنى سېلىشتۇرۇپ بەرگەن ئىدى يا كۆرسىتىپ بەرگەن. قەلەمنىڭ ئۇچى، تەيۋەننىڭ سالمىقى، ئورنى، سىياسىي ئورنى، ھەممە نۇقتىدىن ئېيتقاندا، جۇغراپىيىلىك نۇقتىدىن ئېيتقاندا قەلەمنىڭ ئۇچى. جۇڭگو بۇ بىر ئۈستەل دەپ شۇنداق دېگەن ئىدى، ۋەزىپە ئۆتەۋاتقان چېغىدا دەيدۇ ۋەتەن. تور بەتچىلەر، ئىنكاس يازغۇچىلاردىن بىرسى مۇنداق ئىنكاس يازدى: شى جىنپىڭ ئەگەر بۇ خەۋەرنى ئاڭلايدىغان بولسا، گۇلى قەقەلىرى ئېچىلىپ كېتىدۇ. ئەمما سىياسەت، ھە، دىققەت قىلىڭ، ئەي ۋەتەنداش، ئاڭلاڭ، ھە، دىققەت قىلىڭ، تەھلىل قىلىڭ. شى جىنپىڭ بۇ خەۋەرنى ئاڭلايدىغان بولسا، گۇلى قەقەلىرى ئېچىلىپ كېتىدۇ. شۇڭلاشقا ئالدىراپ تۈنەپ فۇجيەنگە بېرىپ، ئازادلىق ئارمىيەنى كۆزدىن كەچۈرگەن ئىكەن-دە. شۇڭلاشقا رەئىس شى جىنپىڭ بۈگۈن ئالدىراپ تۈنەپ فۇجيەنگە بېرىپ، ئازادلىق ئارمىيەنى كۆزدىن كەچۈرگەن ئىكەن-دە. بىز باشتا نېمە دېدۇق؟ جاڭ يۈشيا پۈتۈن ھوقۇقنى تارتىۋالدى، ۋەزىيەتنى كونترول قىلدى دېدۇق. ئەمدى بۇ يەردە نېمە چىقىۋاتىدۇ؟ ئىنكاس يازغۇچىنىڭ گېپى بويىچە ئېيتقىنىڭىزدىمۇ، رەئىس شى جىنپىڭ شۇڭا تەيۋەنگە بېرىپ، ئارمىيەنى كۆزدىن كەچۈرگەن ئىكەن-دە. يەنى دونالد ترامپنىڭ يۇقىرىقى سۆزىدىن خەۋەر تاپتى. شۇڭا رەئىس شى جىنپىڭ فۇجيەنگە كېلىپ، ئارمىيەلەرنى كۆزدىن كەچۈردى، دېدى. دىققەت! ئەگەر جۇڭگو تەيۋەنگە تاجاۋۇز قىلىدىغان بولسا، سىز ئامېرىكا ئارمىيەسىنى ئەۋەتىپ، تەيۋەنگە ياردەم بېرەمسىز ياكى يوقمۇ؟ سوئال. دونالد ترامپقا قويۇلغان سوئال. دىققەت، ئەگەر جۇڭگو تەيۋەنگە تاجاۋۇز قىلىدىغان بولسا، سىز ئامېرىكا ئارمىيەسى ئەۋەتىپ، تەيۋەنگە ياردەم بېرەمسىز يوقمۇ؟ دېگەن سوئالغا دۇچ كەلگەندە، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ بۇ سوئالغا بىۋاسىتە جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: بېيجىڭنىڭ ھازىر مۇنداق قىلىشى، يەنى ھەربىي مانېۋىر قىلىشى، بۇنىڭدىن كېيىن شۇنداق قىلماسلىق ئۈچۈندۇر. ھازىر بۇ يەردە ياردەم بېرەمسىز دېگەن سۆزنى ئۆزى قاچۇرۇپ، بېيجىڭنىڭ مۇنداق قىلىشى ياكى ھەربىي مانېۋىر قىلىشى، بۇنىڭدىن كېيىن شۇنداق قىلماسلىق ئۈچۈندۇر. چۈشەندىڭمۇ؟ شۇڭا ئۇلار ھازىر شۇنداق ئىش قىلىدۇ. يەنى بېيجىڭ شۇنداق ئىش قىلماقچى بولدى، شۇنداق ئىش قىلىدۇ. جۈملىگە دىققەت، ھە، ۋەتەنداش. بىۋاسىتە جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرۇپ، پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بېيجىڭنىڭ ھازىر مۇنداق قىلىشى، ھەربىي مانېۋىر قىلىشى دېگەندەك. بۇنىڭدىن كېيىن شۇنداق قىلماسلىق ئۈچۈندۇر. يامان چوڭقۇر گەپ بولۇپ كەتتى بۇ گەپنىڭ مەنىسى، ۋەتەنداش. ئاجايىپ چوڭقۇر قاتلاملىق، چوڭقۇر مەنالىق گەپ بولۇپ كەتتى. ھازىر بېيجىڭ مانېۋىر قىلىۋاتىدۇ، مانېۋىر قىلىشى بۇنىڭدىن كېيىن مانېۋىر قىلماسلىق ئۈچۈندۇر. تەيۋەن بوغۇزىدا بۇنىڭدىن كېيىن مانېۋىر قىلماسلىق ئۈچۈندۇر. بۇ گەپ بەك چوڭقۇر قاتلاملىق سۆز بولۇپ كەتتىغۇ، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان نەرسەم مۇشۇ. سىزمۇ ئويلاڭ بۇنىڭ تەرەققىيات جەريانىنى. مەنمۇ بىر ئويلاي تەرەققىيات جەريانىنى. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دۇنيا.